الرحيم. وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. آیت نمبر 31، سورت دا نام سورۃ النور، 18واں پارہ، اے میں اڳلی رکھی ہوئی ہے۔ انسان دی روح بیمار تھی ڳئی ہے گناہ تے غلطیاں کر کر۔ تاں پہلا پہلا علاج دا انداز اے ہے، فرمایا، ایماندارو، اللہ دی بارگاہ دے اندر سچے دل نال توبہ کرو۔ سچے دل نال توبہ کرݨا تہاݙا کم ہے، کامیابی دیاں سنداں ݙیوݨا میں اللہ کریم دا کم ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم سچی توبہ دی مثال وی بیان کیتی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، ریت دے ٹٻے ہن، صحرا تے تھل دا علاقہ ہے۔ بندہ سواری تے سوار تھی کے ویندا پیا ہے، روٹی تے پاݨی وی نال چاتا ہویا سے۔ تھل دے اندر سفر کریندے کریندے، گرمی دا موسم ہے، کڑکدی دھپ ہے، ݙوپہر the time ہے، سوار بندے کوں چھاں والا درخت نظر آ ڳیا ہے۔ تساں اساں تھل دے علاقے چ رہندے ہیں، ساݙا تجربہ ہی ہے۔ جیڑھے ویلے چھاں والا بندے کوں درخت نظر آیا ہے، بندے نے سوچیا ہے، تھوڑی دیر چھاں تلے لیٹ کے سہی تاں کڈھ گھناں۔ سواری اتھائیں کھلار کے بندہ سواری توں تلے لتھے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، درخت دی چھاں تلے سر رکھس سہی کڈھݨ واسطے۔ سر رکھݨ دی دیر ہئی، بندے کوں نندر آ ڳئی ہے۔ سواری نال کھڑوتی ہس، روٹی تے پاݨی وی سواری تے ٻدھا ہویا ہئی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، تھوڑی دیر سمݨ توں بعد جیڑھے ویلے پردیسی بندے دی اکھ کھلی ہے، پریشان تھی ڳیا ہے، سواری نال کوئی نہیں، روٹی وی ڳئی، پاݨی وی ڳیا تے سواری وی ڳئی۔ بھڄ کے ٹٻے تے چڑھ کھڑوتا ہے، چار چفیروں ݙیدھے، لیکن سواری نظر نہیں آندی پئی۔ ریت دے ٹیلے تے ٹٻے ہی ٹٻے ہن، لکݨ دی وی کوئی گنجائش نہیں سواری دی۔ آپ فرمیندن، بھڄ کے ݙوجھے ٹٻے تے ونڄ چڑھ کھڑوتا ہے، چار چفیروں ݙیدھے، لیکن سواری نظر نہیں پئی آندی۔ آپ فرمیندن، ہݨ پریشان تھی ڳیا ہے پردیسی بندہ۔ ہݨ ݙو صورتاں ہن، ہک تاں اے ہے بغیر سواری دے، بغیر روٹی تے پاݨی دے پیدل ٹٻاں دے اندر ٹرݨا شروع کر ݙیواں، لیکن کڑکدی دھپ ہے، گرمی دا موسم ہے، ݙوپہراں دا ویلا ہے، بکھ تے تریہہ دی وجہ توں تڑپ تڑپ کے مر ویساں، ذلیل تھی کے موت آ ویسی۔ تے ݙوجھی صورت اے ہے، ایں درخت دی چھاں تلے لیٹ پوواں، پاݨی تے روٹی تاں ویسے وی نہیں، اگر موت آندی ہے درخت دی چھاں تلے تاں کم از کم موت آوے، ایڑیاں رگڑ رگڑ کے تھل دے ٹٻاں دے اندر تاں موت نہ آوے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرمیندن، پردیسی بندے ݙوجھی صورت پسند کیتی ہے، درخت دی چھاں تلے لیٹ پئے، موت دی انتظار وچ۔ بس سر رکھݨ دی دیر ہئی، وت نندر آ ڳئی ہس۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا، تھوڑی دیر بعد جس ویلے اکھ کوڑی کر کے، نندر کر کے بندے دی اکھ کھلی ہے، حیران تھی ڳئے، سواری نال کھڑوتی ہئی۔ سبحان اللہ۔ ترپ کے اٹھے، روٹی چیک کریندے، پاݨی ݙیدھے، روٹی وی ٻدھی ہوئی ہے، پاݨی وی نال ہے پیا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، اتنا زیادہ خوش تھئے اے بندہ، اے جیڑھا پردیسی ہئی، منہ وچوں خوشی دی وجہ توں غلط لفظ نکل ڳئے نس۔ آکھݨ لڳا، اللہم انت عبدی وانا ربک۔ اللہ، تیکوں تیکوں سواری دی لوڑ ہئی، اللہ تیکوں بکھ لڳی ہئی، تیکوں روٹی دی لوڑ ہئی، اللہ تیکوں تریہہ لڳی ہئی، تیکوں پاݨی دی لوڑ ہئی۔ اللہ سواری میں تیکوں ݙتی ہے، اللہ پاݨی میں تیکوں ݙتے، اللہ روٹی میں تیکوں ݙتی ہے۔ حالانکہ اللہ کوں سواری دی، روٹی پاݨی دی کیڑھی لوڑ ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، أخطأ من شدة الفرح، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ پہلے تاں نا امید ہئی، موت دے انتظار وچ لیٹا پیا ہئی، سواری تے روٹی تے پاݨی جو لبھ ڳئے، اتنی زیادہ خوشی تھئی ہے، لفظ غلط منہ وچوں کڈھ ٻیٹھے۔ آکھݨا تاں چاہیدا ہس، اللہ میکوں سواری دی لوڑ ہئی، تیں ݙتی ہے۔ اللہ میکوں روٹی چاہیدی ہئی، تیں روٹی ݙتی ہے۔ اللہ میکوں پاݨی دی ضرورت ہئی، تیں میکوں پاݨی ݙتے۔ لیکن خوشی وچ آ کے غلط لفظ منہ وچوں نکل ڳئے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، لله أشد فرحا بتوبة عبده، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ میݙے امتیو، اے تاں مثال ہئی تہاکوں سمجھاوݨ واسطے۔ اے بندہ اتنا زیادہ خوش نہیں، خیال کرے، اسے جملے واسطے میں محنت کیتی ہے۔ آپ فرمیندے نے، بندہ اتنا زیادہ خوش نہیں، جیکوں سواری مل ڳئی، روٹی مل ڳئی، پاݨی مل ڳیا ہے، خوشی دی وجہ توں غلط لفظ ٻول ٻیٹھے۔ اے بندہ اتنا زیادہ خوش نہیں جتنا گناہگار کوں توبہ کریندے ݙیکھ کے اللہ کریم کوں خوشی آندی ہے۔ سبحان اللہ۔